جی ناظرین، السلام علیکم۔ امید کرینداں سارے دوست بھرا ٹھیک ہوسن۔ اڄ اساں موجود ہیسے اپݨی تحصیل تونسہ شریف دے نواحی قصبے منگڑوٹھے شرقی دے ہک نویں ربڑی ڳوڑھی والی بال دے ابھردے ہوئے ستارے محمد شہزاد المعروف شہزاد منشی، جیڑھے کہ والی بال دے وچ بیک they ہک ٻہوں ہی اچھے پلیئر ہن۔ تے اساں انہیں کنے اڄ پچھدے ہیں کہ انہیں اے ربڑی ڳوڑھی والی بال کݙݨ کنے شروع کیتی ہے، تے نال نال اے ہے کہ ایندے علاوہ انہیں دے کیا مصروفیات ہن۔ جی شہزاد بھائی، السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے بھائی اکرم بھائی؟ ٹھیک ٹھاک ہو؟ خیر خیریت ہے؟ الحمدللہ بھائی جان۔ اچھا شہزاد بھائی، تساں سب توں پہلے سارے ناظرین کوں اے ݙسو کہ تہاکوں ایں ربڑی ڳوڑھی والی بال دا کݙݨ کنے شوق پیدا تھئے یا کݙݨ کے تساں کھیݙݨ شروع کیتی ہے؟ اکرم بھائی، ساکوں بچپن کولوں شوق ہے۔ ساݙا محلے دے وچ نیٹ لڳدا، بس اتھائیں شروع کیتا ہاسے۔ ٹھیک ہے۔ ساکوں شوق ہے پیا۔ چلو ماشاءاللہ۔ اچھا تے شہزاد بھائی، اے ݙسو کہ تہاݙا ایں والی بال دے وچ کوئی استاد وی ہے پیا جیڑھے کہ تہاکوں سپورٹ کیتے؟ اڄ ماشاءاللہ تساں تحصیل بھر دے یا جتنے ہی وݙے میچز تھیندے تساں اوندے وچ، تہاݙے علاوہ گیم ادھوری ہوندی ہے۔ اکرم بھائی، ساݙے سارے دوست ہن، ساݙے نال ہن پئے۔ ساݙا استاد سجو خاں مشرانی ہے۔ ٹھیک ہے۔ اچھا، تے شہزاد بھائی، اے ݙسو کہ تساں ݙیہدے ہوسو کہ ایں ساری تحصیل ماشاءاللہ تونسہ شریف دے وچ ٻہوں زیادہ ہی پلیئرز ہن۔ کوئی ایسا پلیئر we ہے جیندے مخالف کھیݙدے تہاکوں زیادہ ہی مزہ آندا ہوئے یا جیندے مخالف کھیݙدے تساں ہک ٻہوں زیادہ محنت کریندے ہو؟ بھرا اکرم بھائی، سارے پلیئر جیڑھے وݙے ہن نا، ساکوں مزہ آندے سارے نال کھیݙݨ دا۔ ٹھیک ہے۔ تے اچھا شہزاد بھائی، اے ݙسو کہ تہاݙا ایں ربڑی ڳوڑھی والی بال دے علاوہ کیا مصروفیات ہن؟ کہ ایندے علاوہ یا صرف والی بال ہی کھیݙدے وے یا ایندے علاوہ کوئی تہاݙے کم کار مصروفیات ہن؟ اکرم بھائی، ساݙی دکان ہے، بس دکان تے ہوندے ہیں اتھائیں۔ کیڑھی شے دکان ہے تہاݙی بھائی جان؟ آڑھت دی دکان ہے۔ اچھا، چلو ماشاءاللہ۔ اچھا شہزاد بھائی، تساں اے ݙسو کہ ساری جیڑھی پنجاب حکومت ہے اور خاص طور تے وزیر اعلیٰ پنجاب سردار عثمان بزدار صاحب، جیڑھے کہ سارے علاقے دے وزیر اعلیٰ وی ہن، سارے تونسے دا فخر وی ہن تحصیل دا، تاں تساں انہیں کنے کیا اپیل کریسو کہ ایں ربڑی ڳوڑھی والی بال دی ترقی واسطے او کیا اقدامات کرن؟ بھائی جان، ساکوں وزیر اعلیٰ کولوں ایہا اپیل ہے جو اپر پنجاب دے وچ انہیں نیٹ دے واسطے گراؤنڈ ہی ݙتن، تے اونی بعد ساکوں ایہا ساری گزارش ہے جو اتھاں تحصیل تونسہ دے وچ گراؤنڈ ہی ساکوں ݙتے ونڄن، ٹھیک ہے۔ تاکہ اساں شغل کر سڳوں۔ ٹھیک ہے۔ ایں شوق کوں ودھا سڳوں۔ ٹھیک ہے، ماشاءاللہ۔ جی ناظرین، اے تاں ہن ساݙے نال تحصیل تونسہ شریف دے نواحی قصبے منگڑوٹھے دے ہک مایہ ناز ابھردے نویں بیک they player, ستارے، کہ جیڑھے کہ انہاں ݙسائے کہ، اور خاص طور انہیں وزیر اعلیٰ پنجاب سردار عثمان بزدار صاحب کنے اے اپیل کیتی ہے کہ ساری تحصیل تونسہ شریف دے وچ تے نال نال جتنے وی یونین کونسل ہن، اتھاں سرکاری طور تے والی بال دے گراؤنڈ مہیا کیتے ونڄن، جتھاں اساں اے پلیئر اپݨی گیم کروں تے اپݨے شوق کوں ودھا سڳوں۔ تے آخر تے میں تساں سارے تمام دوستیں کنے اے اپیل کریساں کہ مزید وی والی بال دے پلیئرز دے اچھیاں اچھیاں ویڈیوز، انٹرویوز ݙیکھݨ واسطے ساݙا اے یوٹیوب چینل حاجی اکرم منگلا ضرور سبسکرائب کریسو۔ والسلام، شکریہ۔